علی حسین دے پتر، او ساݙی اماں تیکوں بھرا ٻیٹھی۔ واہ واہ، واہ بھائی واہ۔ ویݨ سݨا ݙیواں، زندگی دا پتہ نہیں ہے۔ جݙاں بار بار آکھا میں ہتھ کھلینا، اللہ گواہ ہے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، تساں میکوں جو دھی سݙیے، میں پیو کوں نال لائیاں۔ ویݨ سوہݨے لڳدے نا۔ تساں میکوں جو دھی سݙیے، میں پیو کوں نال لائیاں۔ مولا غازی دا جلال ݙٹھا سے، آہدی ہے، چاچا غازی جھݨک نہ ݙیویں، جیڑھے در تے دھیاں ٹر ونڄن، شریف معاف کر ݙیندے نے۔ مولا غازی دی آواز آندی ہے، میں ہتھ کھلینا۔ آہدی ہے، ہتھ نہ کھولیں، اے ہتھ نہیں۔ آہدے، ہتھ نہیں تاں کیا ہے؟ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، اے او ہتھ ہن جنہاں گھوڑے تیݙے دی واڳ روکی ہئی۔ ہتھ ٻنھ کے آہدی کھڑی ہے، اے مجرم ہے، چا ݙے معافی، تہوں قیدی۔ اچھا، میں بسم اللہ کراں۔ تیݙے جذبات ہن، ٻڈھڑا ہے، بزرگ ہے، زندگیاں دراز ہوون۔ حسین بادشاہ دے، چلو میں ہتھ کھلینا، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، اے او ہتھ ہن جنہاں گھوڑے تیݙے دی واڳ روکی ہئی۔ آہدی کھڑی ہے، مولا اے مجرم ہے، چا ݙے معافی، تہوں قیدی بݨائیاں۔